خدایا، ن٘ئی وسیلو حسین اِن، ن٘ئی دے بیا چا مید۔ خدایا، یری نعمت پہ عوضینو ن٘ئی بے عبادت پو چنگچی شی سہ مین۔ خدایا، ن٘ئی گناہگار اِن، ن٘ئی وسیلو حسین اِن۔ ہائے ہائے۔ یو فری ن٘ا زیرید دے ہمیشہ یانگ لہ قبرینگ نُو یعنی ن٘ی گوم گوے سفر پو اِنا مین۔ دے مہ ہرژیو ضرور زیر، توسلی مہ ہرژے اِن۔ قبرے تھونے ملسہ ہرتین نا سونگسے نا دیا چھوتو۔ ہئی چِک فر بگیالے ہلتین چی۔ اون٘ا کھیری وسیلو چِن۔ ن٘وس کھیان٘ی حسین لاہوری ہرمق تھونگسے نا دروق پو۔ ہئی خسمسے ایتو بین چی۔ دے بالا پغزی قبری ننگ نُو ن٘تا ہلژہ نا برہنہ۔ ہئی مے دولا بشن چی۔ یری دے وسیلو چی یود۔ ن٘وس کھیان٘ی سی زینب لا دخون میدپا سن٘ان٘وے کھہ۔ ہئی کلفو ایتو بین چی۔ ہئی دے زینب پو ہاں، دے زینب پو دیرِنگ گانہ اونگید واللہ، دے زینب پو لا دیرِنگ اذن تھوبید لو، زندانی نہ آزادی تھوبید لو۔ ن٘ئی وسیلو ایتا اِن یا زینب۔ آہ واویلا زینبی کھہ چی مصیبت کُن تھونی نا۔ میمو نہ بر بیس بی بال لہ گودال قلعگاہی کھہ زینب ژلے گوید میمو۔ میمو مزین مہ گوانا غدن مید سونگفی رگو بونگچی کسل بیونگید۔ الی اختی زینب الی، یا دیبا شوخس لے میمو نیاستریمو۔ یری میمو دیبا یود ہائی ہائی۔ برا لہ دے غدن مید سونگفی رگو بونگ پو زدمسے نا زینبی دعا چِک بید لو۔ دے دعا پو چِن زینب چھون لہ بلند مہ خشبین لے ن٘ی امو سیمون۔ زینبی دعا بید، اللہم تقبل منا ھذا القربان۔ خدایا ن٘ا زینبی کھہ نہ دی قلیل قربانی یان٘ی قبول بیوسے۔ دے بی بال لہ مدینی رول لہ لوقسے نہ زینبی فریاد چی بید، صلوا علیک ملک السماء، ھذا حسین مرمل بالدماء، مقطوع الاعضاء، مسلوب العمامة والرداء۔ ن٘ی اپو چو سلام پو یری کھہ دوک ہے، ملک کُنی یری کھہ درود تنگسے پلے اپو چو، دیو یری حسین پو اِن، کھرق نہ سینو بلول بلول سونگسے یود، رگو ٹکرا ٹکرا سونگسے یود، حسینی عمامہ اُنسا غارہ لہ کھیرسے لے اپو چو۔ مدینی یعنی زینب گودال قلعگاہی کھہ نہ سہ بیونگ گار تھونید۔ دربار شامینگ کھیونگ زیرے زینب نا اسرائے آل محمد لا سکت پو تھونید نارے نہ چی بید؟ زینبی سی زین العابدینی غدونگ لہ ہلتید، زین العابدینی سی زینبی غدونگ لہ ہلتید۔ ہائے واویلا، وختی امامی سی بددعا بیس پی جگو اِن یا جگو، چی زیرید؟ کاش کرسی نشین جیبگی دونوک، شرابی دربارینگ نُو ن٘ی نین چو تھونگمو پتے دونوک، ن٘ا سجاد ن٘ی زیزی لہ سکیسپا میدسُوک نا۔ ہائے ہائے۔ دیکھہ نہ زینبی چی کسل بیونگید، اِنا نین چوے مِک یود، ن٘ئی لہ حکم پو چی یود؟ دے وخ لہ زینبی سی کوفی رول لہ لوقسے نہ یو کسل بیونگید، یا علی، ن٘ا گوید یزیدی مجلسینگ نُو زینبا زیرس نجف لہ لوقسے ن٘وین ریچن ببی رخصت ژلے۔ ہائے ہائے، سکت چِک بیاسے تھونما نہ ناموس حیدر کرسی۔ شپکی دونو سونگسے نہ بے اختیار چوخسے کھہ شخ خشیمس یلے۔ زینبی دی مرحلو سے قبر بیتے۔ زینب گار شخصت، زندان شام شخصت، بنا توسلی جملہ، جملہ رے رے زیرین کھرین یود بین۔ زینب گار تھونے، زندان شام تھونے، زندان شام تھونما نہ زینبی سی تمام اسرائے آل محمد سنبھال بیسے یودپا۔ لیکن ژھن چِک لہ چِک گوا جناب سکینہ لا کھُوری بابا ن٘یلم لہ تھون٘ید ہائی ہائی، تھونگفی بعد لہ سکینہ سی سن٘یا ژل بیتے۔ زندانی دی کھرِنگ نہ ایک کھرِنگ، ایک کھرِنگ نہ دی کھرِنگ گویتے۔ دے بعد لہ اہل بیت گنگمہ اونگسے نہ جناب سکینہ ہرکِل لہ بورے ماتم بید لے عزاداران حسین۔ دے ماتم پو گار گویتے؟ یزید ملعونی قصرِنگ گوین نہ کھو می ہلتا تنگ لہ چا ن٘وین یودپِن، چا شور بین یودپِن۔ دے وخ لہ کھو لہ رپورٹ اون٘ید، حسینی ژھُنژے بون٘وے چِک یود نہ بابا ن٘یلم لہ تھونگسے بابا کھیونگ زیرے سن٘یا ژل بین یود۔ کھو ملعونی سی تش بینو بابی سر پو کلے تنگ لو۔ دے بیکھہ رومال چی جخسے نہ نامی سہ بابی سر پو تش پو نہ دریسے زندانینگ نُو جیلی زگو لہ جُوکفا نہ زینب نہ سکینہ چی تھون٘ید، سکینہ چی کسل بیون٘ید؟ لینین چو ن٘ا زان ژلفا میدپا، ن٘ا ن٘ی بابا ژلسے پا۔ ہائی دے رومال پو لینے سکینہ ہلتین نہ چی تھون٘ید؟ بابی سکغری سمارو لہ کھشاوی خضاب بیاسے تھونگما نہ سکینہ کسل بیون٘ید۔ یا بابا، دی عمرینگ نُو ن٘ا یتیم بیا یودپو سُو لہ فوت زیرے نہ بابی سر مبارک پو برا نہ زدمسے سکینی رگوے نہ سروق بیونگ لو۔ اللہ اکبر۔ پیغمبری دینینگ نُو چی بین اِن رگوے نہ سروق بیونگس۔ شمی کھہ کھیربن غسل مِنمِن۔ لا حول ولا قوة الا باللہ۔ چی دومبہ ہُن اہل بیت کھہ تھونی نا۔ غسل مِنین نارے نہ غسال لہ باہر نہ سکت زیرے لو خاتون چی لہ سکت زیرے۔ دے خاتون پو سی سکینہ لہ غسل مِنید زیربا نہ سکینی رگو خیو نہ ژوخسون پو سونگسے یودسُک ہائے ہائے۔ دو چن پہ شام غریبان نہ دربار نہ بازار نہ کوفے نُو شمری تھوری نشان اِن پا۔ دیو لہ بیاربی نہ چی دُوک تو ن٘ا غسل مِن مید زیربا نہ۔ دومبی ان٘و زینب سی چی کسل بیونگ دیو بیاربی نہ چی مین۔ شمری تھوری نشان پو اِن۔ وا ویلا وا مصیبتا۔ یو فری نہ محبی چی کسل بیونگ چی زیرے تے۔ چھود زیربا محب ژامژے زیروک۔ ہائے تھونفی ظلم کو شمری تھوری شمو رگوے کھہ کھورے گیوربو سکینہ۔ ہائے دے مرحلو سے زینب سی تھیاق وا ویلا وا مصیبتا۔ اونا زینب لہ دینی چی ندا اون٘ید؟ زینب لہ ندا اون٘ید یا دینی زندان نہ آزاد گوید زیربا نہ۔ زینب سی امام سجاد لہ کسل بیونگ لینین چوے مِک یود۔ کھونی ن٘تا آزاد بید نارے نہ۔ ن٘ی شرط نِ٘یس یود۔ شرط چِک پو دھویا۔ ن٘ئی غارت لہ کھیرفی دے تبرکات کُن لزوقسے مِن زیر۔ اے شرط چِک پو دھویا۔ ن٘ا لہ میمے کھہ ن٘وم فہ بیاسے ن٘و چُوکپا مید۔ کھیان٘ی سی ملسہ چِک لہ کمرے لہ سیاہ پوشی بیاسے ن٘ا میمے کھہ ہرژِک زیرید۔ دے بی بعد لہ زینبی چی کسل بیونگید؟ یلے نین چوے مِک یود۔ اگر مدینے لوقسے گوید نارے نہ یان٘ی گیوخسے ن٘ا میمے پنجی کھہ کھیر ہے کربلا کھیر۔ چا لے نین چو ن٘ا میمے پنجی برا نہ زدمسے نہ میمے پنجی بی کھہ غدونگ کلے نہ ن٘ری کھہ تھونفی مصیبت گنگمہ ن٘ا میمو لہ سِل لے نین چوے مِک یود۔ آہ وا ویلا، آزادی تھوب کربلا لہ تھونین لو زینب۔ دے بی بعد لہ زینبی گا دومبہ ریریو نہ ریریو ہرژِل لے عزادار۔ سیسپی بعد لہ زینبی کسل بیونگید۔ لے میمو حسین، یان٘ی زیرفی وعدہ گنگمہ ن٘ا پورا بیاسید، لیکن ن٘ا شرمندہ یود ہے لش چِگی بنے۔ میمو حسین، یری برابری طوطی سکینہ، ن٘ا شامی زندان سکیورو اونگسید لے میمو۔ لے میمو، ژھن چِک یانگ نہ بر بیاسے دُوکپا می فوتپی زینب، 40 دنی بعد لہ یدی دے بہ تھونسید۔ ن٘ا گوے وخ لہ ن٘ی سکیدپا لہ زگُور جُوکسے میدپا لے مِنگمو۔